واجہ دگہ سوال اش انت کہ آخری کہ آزان فجر جو استیں آزان ٹیم بیت ہیں، سحری ٹیم با، تو یک مردمے اگر آزان چہ 20، 30 منٹ ساری یا کہ جو استیں جنگو وقت واب پہ کن، پدا صرف وضو پہ کن، پدا ایشی روچی ءَ بداریت ہیں، تو یعنی جنوبی مردمے جو استیں روچی بی یا کہ نہ؟ اول مردم اے چیزا بزاں کہ اگاں یک مردمے جنابت حالا ایں، آئی سرا غسل ضروری و المی ایں۔ جی ہاں۔ بلے اگاں آئی گو ما فجرا چہ بعد جان شوداں، فجر بانگا چہ بعد اپدا روچگ بی، شی تا ہچ وڑیں ممانعت نے جمہور علماء کرا۔ اچھا۔ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنابت حالت آیا، ہمیں حالا کہ فجر بو، یعنی بانگ بو، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا جان ششت اور وتی روچگی داشت۔ جی۔ یعنی یک مردم یا جان شودگ لیٹ کو، روچگی حالت اچ، فجرا بعد، فجر طلوع بعد جان ششت، ہچ پرواہ نہیں، آئی روچگ تا ہچ وڑیں اثرے نہیں ہے۔ جی۔ اور ہمیں وڑا یک جنیں آدمے مثلاً آ چہ فجر بانگا نیم گھنٹہ 40 منٹ پیسر پاک بو، چہ ماہواریاں یا چہ نفاسا، جی۔ آ ہم روچگ داشت کن، وتی نیتا بکن، سحور بکن، پدا فجر بام دیگا بعد جان بشودی، پیسر کہ روچ در کے وتی نمازا بکن، شی تا ہچ وڑیں ممانعتے۔